جو گهوڙو آ. هي ٽيم اچي ٿيو آ، اڃا هي ٽڪار تي ستو پيو آ. گهوڙو! گهوڙو! اي گهوڙو! اي ڇا آهي؟ ڇا آهي ڇا؟ اي آستي ڦاٽ ماڳي هيون ٿو ڦاڙين. خبر ڪهڙي ري ٻوڏ آئي آهي ها؟ جو خامخا جي منهنجي ننڊ خراب ڪئي اٿئي. اڙي ٽڪار، سگهوري ڏينهن به ڏينهن ستو پيو آهين. سگهورو؟ سگهورو وري ڪهڙو پرينء وارو سگهورو؟ باقي ڇا ٻيا ڏينهن نڀاڳا آهن ڇا؟ اڙي بابا، توکي آئون ڪيئن سمجهايان يار، ته اڄ عيد آ عيد. اڙي ڀنگ پيتي ني يا؟ چوين ڇا پيو؟ اڙي بابا عيد ته جمعي جي ڏينهن آهي. واقعي تون به سچو اهين، جمعي جي ڏينهن عيد هئي، پر رات ساڍي يارهين بجي همراهن کي چنڊ نظر اچي ويو. ڇو؟ چنڊ ڪو وڃائجي ويو هو، جيڪي رات لائٽون کڻي ڳوليندي گهميا. يار مون کي ڪهڙي خبر تون مون کي پيو دٻائين ها؟ آئون ته پاڻ صبح مان سويري نڪتس ٻاهر ته همراهه سڀ نماز پڙهيو پيا آيا. مون کي چئو عيد مبارڪ، ايمانداري منهنجو توهاري جتي جهڙو منهن ٿي رهيو. ها؟ اي معنيٰ عيد ٿي وئي؟ اڄ اڄ عيد آهي؟ اڙي ٻيڙو ٻڏي هن نڀاڳن جو. اي گدڙا پاڻ کان ته عيد نماز به وئي هلي. اي ٻيو ته ٺهيو. او منهنجا نوان ڪپڙا جيڪي عيد لاء مون سبرائي رکيا هئا، اهي اڃا تائين درزيء تي ٿڪون پيا جهلين. اي گهٽ ۾ گهٽ سنجهي مهل ته اسان کي اطلاع ڪن ها نه ته ماڻهو ڪا پنهنجي تياري ته ڪري وٺي ها نه. هاڻي ماڻهو ويچارا مسڪين رات جو ساڍي يارهين وڳي ننڊ ۾ پيا آهن ۽ هي صاحب وري عيد جا اعلان ڪندا گهمن. يار اها ڪا شرارت چئبي ڇا؟ يار گوڙو، آئون سمجهان ٿو ته هنن وٽ جيڪا تور پني ڪونهي چنڊ ڏسڻ واري، ان ۾ ڪو فالٽ ٿي ويو. اي مارايو پاڻ کي نئين فواد چوڌري ته آهي، جي رمضان جو چنڊ ڏسندي ئي پاڻ کي چئي ڇڏيئين ته بابا عيد الفطر 14 مئي جمعي جي ڏينهن ملهائي ويندي. اڙي اسان کي ته آسرن ۾ ئي رولائي ڇڏيو. او آسرن ۾ اسان کي رلائي ڇڏئي. او آسرن ۾ اسان کي رلائي ڇڏئي. اهو ڇا ڪيئي، اهو ڇا ڪيئي، هيء عيد به اسان کان وڃائي ڇڏيئي. هيء عيد به اسان کان وڃائي ڇڏيئي. او آسرن ۾ اسان کي رلائي ڇڏيئي. اي نڀاڳا عيد ته توکان فواد چوڌري وڃائي، تون منهنجو ڪو به مٿو ڪٽين. اڙي يار مون کي ڪاوڙ به اچي ڪاوڙ ان فواد چوڌريء تي. آئون ٿو چوان ٿو خدا ڪري خدا ڪري اهو ڀلجي ڪڏهن هن ڪيڙانن جي ڳوٺ چڪر تي نڪري پوي نه. اڙي ٿيمن جا ڪتا نه پڇايس ته مڙس ڪري مون کي نه مڃي. عيد مبارڪ ماما کي ڌوڙا عيد مبارڪ. پا نماز پڙهي آ؟ نه. پا عيد ملهائي آ؟ نه. آئون ته ستو پيو هوس. اڙي پوء ڇا جي عيد مبارڪ؟ عيد.